ٺٽو مان وفا اڪرم عباسي جي رپورٽ مطابق تازو ورلڊ بئنڪ پاران سنڌ سرڪار جي ميزباني ۾ ڳوٺ محمد رمضان بهراڻي ۾ نئين تعمير ٿيل اپ گريڊ ٿيل گورنمينٽ ايليمينٽري اسڪول جي شاندار افتتاحي تقريب ٿي گذري. ايليمينٽري اسڪول محمد رمضان بهراڻي جي افتتاحي تقريب عوام ۽ علم دوست ڊپٽي ڪمشنر ٺٽو جناب سرمد علي ڀاڳت صاحب جي قيادت ۾ ڪئي وئي. افتتاحي تقريب ۾ تعليم دوست ڊي اي او سيڪنڊري حضور بخش خاصخيلي، ادب دوست شخصيت جناب خدا بخش سرمد بهراڻي، نياڻين جي تعليمات لاء عاليشان ۽ سگهارو ڪردار ادا ڪندڙ شخصيت ميڊم سورٺ مظهر ابڙو، مختيارڪار ٺٽو جناب اقتدار رسول بهراڻي، سماجي ڪاروباري شخصيت سابق نائب ناظم تعلقو ٺٽو انجنيئر خير محمد بروهي ۽ ٻين سوين معززين افتتاحي تقريب ۾ شرڪت ڪئي. تقريب کي خطاب ڪندي عوام دوست ڊپٽي ڪمشنر ٺٽو جناب سرمد علي ڀاڳت چيو ته انشاء الله نه صرف ضلعي ٺٽي پر ضلعي سجاول جا پڻ سمورا بند پيل اسڪول کولرائي اتي علم، شعور ۽ تعليم جا جرڪندڙ ديپ جلائينداسين.